اے ساوے بھانویں رتے پیلے، یکے رنگ تیݙے ہن۔ ساوے بھانویں رتے پیلے، یکے رنگ تیݙے ہن۔ اساں تیݙے رنگ وچ رنگے ہوئے لوک ہیں۔ مونجھاں مونجھاں اکھیاں، تساں نوھے رووݨا، اڳے اساں چھل وچ ٻݙے ہوئے لوک ہیں۔ ایویں کوئی شعر غزل دے کہ ہنجوں ݙے کے میں ہݨ ایویں ݙردا کھڑاں، جیویں کہیں دریا دی چھل اچ ٻݙا کھڑاں۔ توں جو آہدیں ویلھا ودیں ملدا کیوں نیں، ݙیکھ ہاں تیݙی یاد دے وچ میں رجھا کھڑاں۔ توں جو آہدیں ویلھا ودیں ملدا کیوں نیں، ݙیکھ ہاں تیݙی یاد دے وچ میں رجھا کھڑاں۔ میݙے نال دے گھر اچ ٻچے بکھے ٻیٹھن، گنگا ݙورا تھی کے سب کجھ ݙیدھا کھڑاں۔ میݙے نال دے گھر اچ ٻچے بکھے ٻیٹھن، گنگا ݙورا تھی کے سب کجھ ݙیدھا کھڑاں۔ مہربانی سئیں۔ اور حاتم میݙا بھرم رکھاویں رب دا ناں ہئی، چھیکڑی لین دا چھیکڑی بندہ بچا کھڑاں۔ مہربانی سئیں۔ حاتم میݙا بھرم رکھاویں رب دا ناں ہئی، چھیکڑی لین دا چھیکڑی بندہ بچا کھڑاں۔ بعد مدامے شازم تیݙی آمد تھئی اے، دل جو دھڑکے پتہ لڳے جیندا کھڑاں۔ مہربانی سئیں۔ بہت اچھے۔ اے ہن شہزاد شازم صاحب۔